شباب هذا يقول شباب زمان شروكا ويا لا شباب الحمد لله سبحانك اللهم ربنا شباب ها هاي كنا بايك ولا كنا وهاي كنا كم كثيركم يلا بیا بزی زه کور ته بزی بیا زه شروع کړم ها کنه شروع کړه هذه كلها قواعد سړی نه شروع کوي وهاي كنا كمان چې بیا زی زه کته به ورشي زه پلار خواته ولاړ شي زه دا هم وایي هاي ركع apa yang usah kanan tu wei kana kana sama siapa kanan